الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. والدروس لأني أنه كهل ديني برشاد أحكام تإسلامك، وحينو كسو هذا اللي صلاة دا أمية دي قيمها إلا دهي تعريف كيدا إيا صلاة دا وحل إلا هذا إيا بالصدا قرآن كي يسنه أي شيئين. halkana insha Allah ta'ala waxaan ku hadlaynaa shuruudii ay lahayd salaadu. shuruudda salaada waxa loo qaybiyaa laba qaybood. qaar waxa la yiraahdaa shuruudul wujub, qofka ay ku waajibaysaa ayaa loo shardiyaa. qaar waxa la yiraahdaa shuruudu sixa, cid ay ka ansaxayso ama gudashadeeda salaada marka la gudanayo ayaa loo shardiyaa. salaadu saynu soo sheegnay وهنا أركان دي سامة كميدة وفرل وانا فرض العين قفق الساة ومسلمة وقنقارة وعقل له وطاهرة أي كوة جبتها أي فرض العين كوتاي وين مسلم يهي وين قنقار يهي وين عقل له يهي وإن دمرك أي داهر يهين وديقجي aanay lahayn. waxaynu nidi qolka koowaad waa muslim yahay. salaadu waa ku waajibdaa qof kasta muslima ama ha labaado ama ha dhadigaado. ama gaalka asliga isagu gaalnimada u dhashay xagga adduunyada wujuub mutaalaba wujuub aan hadda nidhaahana salaada tuko yacni ku waajibmayso ka ansiximayso laakiin dee maxaa la farayaa islaamnimadii iyo marka inuu day wixii islaamnimada ilaahay muqtadiyaadkeedu la yimaado uyo nabigu sallallahu alayhi wasallam mucaad markuu lahaa ugu yeeshaa ila shahaadada an la ilaha illa allah wa muhammad rasuulullah hadday taa ka yana salaadii markaa ku xigsii marka qofkii isagoo gaar ah salaadii markaa kama ansaxayso marka wujuub mutaalaba wujuub hadda la ilaha la kaalay ku waajibaysa laakiin wujuub ciqaab aakhira waa lagu ciqaabaya laana mar hadduu sameyn karayay oo ay kaga xidhnayd inuu meeshaato islaamnimada soo galo oo aanu samaynin waa lagu ciqaabayaa. waayo aayadda qur-aanka maa salakakum fii saqar maalinta qiyaamaha la weydiinaya saqara maxay idin geliyey waxyaalaha ay ku anducoonayaan lam naku min almusalliin maanaan ahayn kuwa tukada ayay odhanayaan. waxaynu nihi waa gaalka asliga ee isaga markaa ka murtadka ee isagu ridoobaya diinta ka baxay salaadu xaalad kastaba waa ku waajibaysaa ولو أنا مركا حالة الردد أنا كأن سحي من إسلام نبدا إنه وصول نقضه مو يعني حدي وصول إسلامه قال لا إياكو أجيبه إنتا وزي من ردها كتشري وحي كتري غضن وقال لينا يا يوسف والله قوات كين يا يو مرها دو إسلام نبدا يسكو لازمي مرها دو أجيب نبدا يدي مركا اعتقادي ورمي مرها دو أيوذي ينو كارو دي ردد أياك قال لما أسمي يحكر أنا مديرين وحوهي salaadu sidii markaa qofka dee muxdis gaara ay ugu waajibaysay noonay markaa soo dahaar qaaday kadibna tugo saa soo kare ayuu noqonaysaa inta uu murtadka ay wixii ka tagay oo dhan qadaheeda waa lagu yeelay waa muxaadar wixii muslimka lagu hadlayo oo dhan ayaa markaas lagu hadlayaa. gaalka asliga isaga laakiin wixii salaada islaamnimada ka horreeya markuu soo islaamo ayaada markaa qadaheeda lagama rabo. وإلهي يقول للذين كفروا إن أنتم يغفر لهم ما قد سلف وحد كنت يا كوا قالوا لي هذه كتشوك سدان معنا كتشوك سدان قال هذه كتشوك سدان وحي مركا هريي والله في دورا مركا هذه الليلة وحل بحكاتي ومن قلينا وحوية تنفير بكينسا إسلام ودي مركاس إلا غيريو مركا فضايدين لغا فضايدين أيه چعليسين إسلام ودي چعليسين أيه درابيد أيام مركا لوغا فضايدين ومركز إسلام نمرا لوغا دافيا وحي هرهيين شرد يقال لما دوحا نميري والبرور وقانقاد قفقا إسرائيب دو كوة يتشوي سيف فرض العين كنا قولا يسا قفق قانقاد وإنو يحي ووحا وي قانقاد نمحون قولا يا دي بيه ترنكو إنه كي ما دام وعي كسو بحام يعني لبكي يدد ديجيبا ويكو قانقاديان ilaam do hadii ay markaa isku aragto dhiiga caadiga haday isku aragtana ayadu way qaan gaadhay. hadii markaa ay 15 gaadhaan ayagu dhiigiina ahmadnati ay isku arag yani
بيه تران كلامت كودنا وعنوس وعرق هذي شنية تبان سندود قارانا وحوية ويقهان قارين بركا الله ما عارف مودنا وي ودا قاني بيها تران كيسكو أركدو ودا إيه شنية تبانها قاريدو ودا أرين دا بيه قانا بماركا أيه قارو تاي بركا قفو ماركا وينتا قارو أهلا نوح نقضي عبادة يوهر نقضي تكليف يا حول يا خدام لا سوت جديو أيو أهرو مغذي مركا وجوب عيني يا أيو كوا تويسا وقتيا إنه ديت وكذو هدي مركا دي أيك هتكتر إنه قلايو سلام دي مركا كم هو أجيب يسوع سبيجي سبيجي دي كم هو أجيب سينا كي على يران تي يرايد ويا حديث يا صحيحة أصحاب السنة نيرون يان نبي صلى الله عليه وسلم رفع القلم قال إن كي تكليف دا والله يكر يري عن ثلاثة تنصدح والله يكر يري عن السبي حتى يبلغ سبي انتو كقان قاريو وعن الماء حتى يستيبل كي وردي انتو كسو توسيو وعن المجنون حتى يفير كي والله انتو كمير سنيو سبي انتو كقان قاريو قال إن كي تكليف دا والله يكر يري وفقا هردان انتا وهردان سوغن وحي وكال دي وحي راهدو أيضنا وحكا سوقات ماله كوارنين تو كم يرسليو سوغنا وحكا سوقات ماله غير مقلب ويهي صدي حاسبة حاردها مركا وقاين قادنا وحي مركا كتيتو دوشير اما تميز دوديدنا وحويه وحق الله اللي يليهي مجلو لكن هدو المو مركا وتو دوشير قادو لبي يبدي متكو يهيدا وحويه ووغفر يا صلاة دي توين جير هدو قادا انت بدنا واسمو تميز بالا الهي وادا دي مركا وحكوك على قرطان هدو مركا دي توين جير قادو كتوانا دوال لغو قراع يوتاسينا وتربية ايا الليلي لغو سي الليلي يولا تابر ايو عبادة دا ويا هدو ايان لغو سي الليلي يولا تابر مركو وينا دا ليلة هدو بلو وحوية لقب صنايو سيدا قيت كبا مركا انتو يريهي ايا لتوسيا وقرية لقليا وقر لوليسا لكن هدو قلوعا كوينا دو وحوية هدو لما توسيك رأيين لقو يمويان كده ساسا صومكي يا صلاة دي يا عبادة دي لغو سي الليلي هيا نبي صلى الله عليه وسلم وعلى مرء أولادك بالصلاة أردتين الصلاة فرا يغوت دوشيرا كونا قراعة مركا أي تبنشيرا أي نغدان هدي أي مركا الصلاة كتيانا كو قراعة يا نبي صلى الله عليه وسلم واللي هي شرطيقا صدحاد يساوي الصلاة واجبتان كيدو اللي هي والعقل قفل مركا أسئلو عقلي اللي هي هنا قراشدي يا مسكحة دي أي أتشوكتو أغف أغف أحكى لقراني ويهي أحكامت الشرعي ياهي وحي مركا كوحي لانتهي عقلية كاسي مسؤوليات دي مركا تكليف دوا أي سارانتهي أغفقا هدي عقلية يا قراشة دي مركا أي كخلخشو هدو مير دور صومو دايانو حي تلبد مركا يقول إسكي معتوهين أما إسكي سيقرون مركا وحوكا لقرانيين يقف قا مركز سخرامي تعدي قا مركز كوسامينن يمركز قف قا ده سوحدين تو مركز أي كتبي وحوي يحل قا صلادي مركز كم هو تشيليسو ويحديث قا المصام مرضي نبي قا صلى الله عليه وسلم رفع القلم عن ثلاثة وحكم من هيد وعن المجنون حتى يفهم حتى يعقل قف قا والدي انت وكعقل يسام حي قرنيو سينا قرنكي والله يكوري يالي marka kiin waala hadii golo waalina de qofga marka de afasowiya ama dhibaato ay ku tibaada layda qofga marka aqligiisu sabab loogu cudur daaray uu kaga tageyna in ayadana waala mid ama waqtigaas ha dheerado ama markaas ha yaraado laakiin haduu soo miirsado ayada waqtiga salaada wax yar ka dhayeen salaada markaas waa u qalaynaya laakiin inta uu xanuunsanayay waxyaalaha marka ka tagay salaadaha wax laga yeelanayay ما تشرتو قفق لكن يسوي حدو سخرامو اما عقل يسو حدو قفق قطبو شي حارانا دي وحن وحوالين دي يو مركز عبي مخادرة دي يو مركز قاتي دي يو مركز قوالي يو مركز حاجي يدنلانو قاتي عقل يسوي ساكي يتقي مركز ينير سدو وحن اللي ياري يوحي مركز كتي يغدن انا سوق الليان اي واج يكون غني قفق يكون لمتكها لانو عقل يسوي شي حارانا ايو كتقي مركا كما دعين فرالكي او سيدي ايا مركا فرالكي وسارينه وحا كلاو مركا سيدنا شرطي افراد اي مركا سرادو يكوه جويسا وطهارة طهارة اللي وحا اما الخلو من الموانع
يعني وحي موانع السلام دودي دي يعني مركا كم مليهين قبضوا مركا وين عاددي يدي قادة المذبة لبضا مدة وإنانا إلحين حين قفق حيضوها يقفق النفاس كالي يعني كوية جوية السلام دي سنين دي كان انصح ميسو انت اي مركا لبضا بيجي إليهين وحق الله لوية لنا يانا مجرتو ويا دي سلام وي بضان ايسا حين كلا مركا وحصون ونغورا يؤو دي بشي ممر أي روح دم رجال يسوي يد على مركا عادي أنت كوشرتو صلاة دي مركا واتاشن دو وقتها دي اللي تكن يا مالنتي هدي قلنا مركا وكو أشوي لها دي وكل بضل الله يدعو عليني أي مركا أسكو إيمان لها شرع دي نروح يحرج يدب كينا يا وحوي ويكوري يا شيء عيشة أي روح يكوها أنت إلى وقت رسولك صلى الله عليه وسلم أي حيدي شرين وصلاة دي مركا أس أنا يقلين سرادة أنا يقلين شرين قدنا أن لفري شرين مركلا يا لو يدي ولا يدي محي جلدا عادي عليه وقد يسا صوم كسرادة أنا يقلين كان يصيبنا ذلك مع رسول الله صلى الله عليه وسلم وقت رسول كارين ده سواء نودع شرتي تري فنؤمر بقضاء الصوم ولا نؤمر بقضاء الصلاة صوم كإنا قلينا يا لفري شرين لكن سرادة إنا قلينه نال مفري شرين وحين هذا العلماء هذي بأيضا وقتي مركز أي يعني مركز نقشي هذه أي مركز هذه وكبعه دي الصلاة دا يتي مركز لديك عنش ريكوه الرئيسي والله قوي يرالي هذه أيضا هذه أي مركز وقتي يرويها رينا وحوي أيضا ترى الصلاة دا يتيكوه الرئيسي والله قوي يرالي وحاونا يرهاعيان أفرتا لمره قلني أو لمشهر دي أوكري أي علمات الرهاعيانو بدوحة إذا بلوغ الدعوة قفقوا وين الدعوة دي الدين تقابي هذي مركا دي كيمها يدويكا فكفيه دي علمائي مركا الدين وقارين هدو قفو مركا سكمو ليهي وان وحبو بلوش يقول مركا عواه يهي دي وحقوها كويسا مجري بلوغ الدعوين الدعوة دي سامه قادو ايا شردية قدب لحاد بي راعيانو مشرد لحادو حالي ان سلامة الحواس واي قف قدام ياشي سو ايو بدخلان واي شيئيان اندها يدويه الى ايو بدخلان قفقو هديو اندلاان يدقران كبشو وحويه روح نقرية ون دي قورية اللي في كتر تأيون بنقرية ويقف بهدو دي قلائي هاي اندهي وحكا برتا هدو اندهي هاينا ديها هي مقال خايو وحكا برتا لكن لبادي وحداني يتشرين وحويه مال الوان وحكا برانا يا مجر مركا وحسالة دي وحكا برانا يا رانا يا مدرا مجر وانا آذو يرابوفا وانا ركي مركاس انان دي انا اندانا مركا وحكا كاركين ديها نان وحكا بكا مقالين دي وقف قان نوالا مركا افو محلو قرأيو ee wax la siisiin iyo laakiin si Allah si kare oo wax loogu sheegaan wax looga dhaadhiciya ayuu waxa weey waa mid aan jirin marka lixda sharbiya inuu soo sheegay waxa ay shuruud wujub cidii marka salaad ay ku waajibaysay ee adaha markaas ay ugu waajibaysay ayay marka loo shardiya waxa jira marka shuruud la ilaayo shuruud saxa insha Allah ta'ala ee weynu gaari doonaayo weynu ka hadli doonaa waxaan ka hadlaynaa marka halkan ayadana raacineyna qofka salaada ka taga bal xukunkiisu waxa uu noqonayo marka mid waxa yiraahdaan culimadu waa tarku lucudrin waa qofka salaada cudurdaar uga taga salaada cadaarta looga tagaana waxa weeye waa laba cudurdaar ee salaada waqtiyada marka lagaga saara ama waa saddex mid waa noom iyo hurdo midna waa nisyaan iyo ilow مدينة والعذر والجمع يعني جمع تقديم وجمع تأخير وصمين يقف عذر دار أما السفر أما وصمين يحنون يوحي لمدة إلا إذا نبي صلى الله عليه وسلم وحب قفل مركة صلاة كسيحة من نام على صلاة المسيحة من نام على صلاة المسيحة قفل صلاة مركز إلا من نام على صلاة قفل صلاة كسيحة أو نسيئة فليسليها إذا ذكرها مركب وحصوصه إيه وصوتوصه وإنديها تكذو سيئة حديث بخاري مسلم إيورينا يعني وتلمام أيو لكن واحد شرط إلا علماته دينا إلا وقاس يهرددها السباة أنا يا هين هرددها من وقتي صلاة السيحة دي صلاة وقتي يدي وجهها حداد سيحته وصلاة سبحة الله يدينا يحداد سيحته ويسا كاغتا تتاش عدودار كون غن ميساء وصلاة سبحة كتير بعد نغن إيساء صلاة دي مركا دور صلاة دي عصر مغرب عشاء يقول قابل أتكسي حطي
أنتو كن ساسي مركب وقت يقول هذا وقت تيجي أوف صلاة دا مركب عذر دار وقت تيجي بعد نو عذر دار لان وقت تيجي بعد نو قرنيسا كذلك واحد اللي يري إلا يغني هو أنا شيء من هي خبرانين هدي مركب سيد هذا مركب عيار يسي أما عيار مركب سادو داون يسي أما شح هذا وشرتي أما الله ويلاب سادو وشرتي هدي هذا مركب صلاة دي كل اللي يدو أيضا واحد ويا تاسنا عذر دار كون قرنيسا أوف صلاة دا مركب عذر دار لان وقت تيجي وكلا اياد نقريسا بدل كمركا كلاه صلاه دي وقتي الى لو غدبيا قف حدو سوتي سينو اركي دونا صلاه سفر ان شاء الله تعالى وين غالي دوناي حدو مركا اسغو سكونايو ظهركي دبديو مركا عصر دبديو مغرب سي دبديو عشاء يغيو اما لو حدو تقديم سو سبايو عشاء يسو مريو عصر كي سو مريو تاسير و عذر سفرو تاسي وحا وهي اياد روي بنانتاي ان هذا راح هذول كلام يا جرا قفق صلاه هذو هو تو مع الجحود يسوي ديدا قفق صلاه دي كو اجبتي مسلم كا عقلي له قنجار كله طاهر كا المسلمين تمركا دخدوده كو برباري احواسيسي امد قلان اسرائيلي كتغي امركا لحسوسيي اسرائيلي ديلي واجب نوديدي مركاس انكراي اسرائيل واجب ما جيرتو اما فليت صلي وحوي كاسي وحي لين وكافر مرتد بجماع المسلمين وقال ردوي ودين تكبحي ادي لقد عيابي كسغاتي معلوم من الدين بالضروره وحمر كبر شريان بالغو غادي وحوي واترك الاسلام وحوية وضبحاتك إسلامك وأركانتي مركا كوبوا وإلا مركا إلهي بوركيسي مركا سكوبيني رسول الله محمد بمركا كوبيني وحوية مركا سواء إلا قبطه ومركا دوريد وعي قبطي عبي كوشغال عليه وإلا فريد طوبتك لإلهي حقية سوابك ونه سلايد قوده حدو مركا طوبتك ينو تأقبره دي تولي سواء الأقبره هديك هلي وحلو دي إنو يهي مرتد من بدل دينه فقط بوقفك الدين دي سبدل دينه ما النبي صلى الله عليه وسلم يجري إنه قال يا حيوان مركز لو دينه تام معنه يدره وحوهي لما ما يديه لما كنفيه لقدتو كان مايو قبرها مسلمين ترى لقدر مايو لأنه كمد ماها ما رحص أيوم با مركز دي بخت ييسا لحروني ميا سي مركز دي قرمون كيسو إنه قرن حالدا مركا صدحاد إلهي سراد وحوي أتركو كسران قف بيون وحسي أغطاقو قف مركا سراد يكوى الشبتي دي قرام أيو عقل له قانجاره ظاهره مركا مسلمين تقول أحبار باري أي سراد يعذر دار لان بوغتي وحسي بوغتي فريد سبوغتكي لكن وشبنوه ينوى اعتقاد سيهي وصي مركا ددكي نبريه واتوكريا إيه هاي سوا هنونيو وحوي مريها مركا إيه هاي سنين حيا عن كاسم مركا كل إردارنيا وحيله والله فريا مركا صلادين ودقوتو تيكا تكتب مركا إنه كم أغلايو دم بيبو كتير دم بيجاي مع سيادة أرسنا إنه كتوبات كانوا هذو كوات كيس مركا دواء لدريا لكن حد ما يلو دريا ساعة عقوبات كي شرعية هاي ذو كله أي هاي مع سيوين أي مركا كل عي فريبا مركا ايو كتغي ليسولاد دليلي وحيسلي يوالا ميري ووالا كنفي وقبورها مسلمين تا ايا اللا قدري دي دحالكي سنا اغالبتي سي مسلمين تا هيد ايا يالانا يصو دي واا كمد بي ليهين لكن كاهوري حتى دحالكي سو يعني واحد لغشو ويرون دي قسنة دا دولة دين با لغشو وياي اي مركا دحري سي مجرين هل كاسي مركا شافعية ياي مفرة بضني اي ليهين حديثة اللي قد دلي قوحة اللي قد دلي إسلامينو حلو ذا قاربار انتا ردي هذا الكياني ووحي ليين قف لسواق ابتاي ولي ورسلادتكو وربهرتكو وتكيواي وعصر صغري وإلا عصر لها الكا حدنا يوفرنيا وليتكو المغربكو صغري ومركي سلادة سلادة الله جمعي وقتدرونا بحي وبيتراتير كلاساري ووحا اللي قد دلي يا سلادة لانتاي والسيدة اللي قد دلي أيام مسلمة يعني بصورتها قال ما هبيلي حدو مركزي اللي نرد بين صلاتك كتيتان كيدو الرئيسي قلبي سيئان كتيرو والرئيسي هلو تكلها لكن قلبي سيئان مركزي ايان كتير مركا كاسي كيف رأيون بالله من دقرية اي ليل لكن دا ما شافعي ايو ساسا ايان يقول هذا اريد ايوحو دليل ما يقول ليهن
صلاة ديكوبية ويوتو الزكاة زكادة كبحنيان فإذا فعلوا ذلك عصروا من إدباه وأموالهم بخساسة ميان أن يقوى إيلانيين لي قوذي حوله إلا بحق الإسلام حق الإسلام لماذا مويان وحسابهم على الله حسابته ذن إلهي بيسارته وحيليهين حديث يروحوا تسيريا إلا رضي الله من يطفق الشهادتين كقراها دي أنو صلاة ديكوبين لكن دي الله مقع عليه السين أيه إله دين فالربنا لكن الله مقع عليه السين أيه وحكروت المام يلي الحديث جاء السجناء أي مفر بدل مركز يورين أيام أبو داود يمرك بهدي إمام مالك يوم أي مركز يورين يورين أيام عبادة بن سالك بالي يورين أيام وحولي رسول الله محمد لا يوالى خمس صلوات كتبهن الله على العباد شن صلاة ذو إلى هذه كفر اللي أدوم هذا قفك اللي ينادى وحبا عن كبا يعين انظر يتسنن إلهي أكتس عهد بأويا لإنو كان ذاك اليوم قفقي عن لإيمان إلهي أكتس عهد يوميا لحدود دورنا وعذابي حدود دورنا إلهي كان ذا أيو قلن وحي تسير يا بيا قفق السلاة دكتك يمدر في الملقى على سيني لأنه حدود قالوا لها دي كان ذا إلهي مقاليان حدود دورنا وقالوا دي كان ذا مقال أصلا قالوا إذا مركا تحت المشي وصاد مركا مسلمين تبا إليهم marka xadiidan ayagu faraha badan ayagu ku soo arorayay nabiga sallallahu alayhi wasallam si xadiidka deeyba muslimiya ay mar kale ay yirinayaan uu yiri in bayna rajul wa bayna shirki wal kufri tarku salaah ninka iyo shirkiga gaalnimada waxa u dhaxay salaada ka tiitaankeeda ama ahdu alladhi baynana wa bayna salaah ahdiga iyo balanka anaga iyo nimanka noo dhaxay waa salaada qofii ka tayaa gaalobay waxay ku xambaarayaan oo leeyihiin waa qofka de salaada uga tagay uga tagay marka diidbo marka diidan yahay iyo dafirad marka waajibnimadooda uu dafirsan yahay qofka uga tagay ayay markaas noqonaysa lagu xambaarayaa markaas waxa haboon dadka muslimiinta maadaama inuu tilmaamay marka salaadu de inay qiimaha iyo ahmiyadda ay leedahay inuu qofku marka salaada inuu ku dadaalo ويا سرادو سلا عن شجني وحويه واتهد الدم داف كل جهلي إلى هاي مركا الدم يلا مركا سوق هذا فيو يعني وحي أنت سرادو ولا حي ولا هذا في ويسال هذا فيا سيحدثها فرح بدل إن صوت الماني وحويه النظافة با مركا خصوان شنعس با خصوان غيرس با خصوان حريرك إلى هاي مركا أبيجي إلى هاي ذي الحي أيام مركا خصوان ومركا سوقها جيا مركا سرادو يني ركود ذا له أو وريبا مركا دي اي نوالا اي قاببا الهي او كعبرا اي اوغد با الهي كعبرا اي اوغد معنى هدنا وحاوهي ان وقفه اللي ما دو دي اركان تيدي اي شروط تيدي اي وحيانا هدي مركز مستحبات كيدا هاي مركا وناجين اي اي كاب اي اي مركا بوحين اي ان اللي ما دو ايا لغا مرمانا او ان شاء الله تعالى دي اي نوالا تلمامي دونو انتا سيادرس كينا نكو سوكبين وبالله توفيق والله عالم